عربی، انگلش، اردو اور ہندی کنورسیشن سیکھنے کا بہترین چینل، اسے سبسکرائب کریں اور میاں بیوی کے درمیان گفتگو کا آغاز کریں۔ حوار عربی حول مشاکل الاسرہ، حوار عربی حول مشاکل الاسرہ، Arabic dialogue on family problem. الزوج: لماذا لا تهتمين بأمور البيت جيدا؟ لماذا لا تهتمين بأمور البيت جيدا؟ شوہر: تم گھر کی دیکھ بھال ٹھیک سے کیوں نہیں کرتی؟ Husband: Why don't you take care of the house properly? الزوجة: أنت لا تستحي عندما تقول هكذا؟ أنت لا تستحي عندما تقول هكذا؟ تمہیں شرم نہیں آتی ایسا کہتے ہوئے؟ You are not ashamed when you say that. الزوج: لماذا أجد البيت في الفوضى لدى رجوعي؟ لماذا أجد البيت في الفوضى لدى رجوعي؟ جب میں واپس آتا ہوں تو گھر بکھرا ہوا کیوں پاتا ہوں؟ Why do I find the house in a mess when I come back? الزوجة: لماذا أنت منزعج ولماذا تتهمني بالتقصير؟ المنزل مرتب تماما. لماذا أنت منزعج ولماذا تتهمني بالتقصير؟ المنزل مرتب تماما. تم پریشان کیوں ہو؟ مجھ پر غفلت کا الزام کیوں لگاتے ہو؟ گھر پوری طرح ٹھیک ہے۔ Why are you upset? Why do you accuse me of negligence? The house is completely in order. ولكن ليس كما ينبغي. ولكن ليس كما ينبغي. لیکن ایسا نہیں جیسا کہ ہونا چاہیے۔ Husband: But not as it should be. الزوجة: وهل تعتقد أن أمور البيت سحر؟ أفعل كل شيء وأنت تلقي اللوم علي. وهل تعتقد أن أمور البيت سحر؟ أفعل كل شيء وأنت تلقي اللوم علي. کیا آپ کو لگتا ہے کہ گھریلو کام جادو ہیں؟ میں سب کچھ کرتی ہوں اور تم پھر بھی مجھ پر الزام لگاتے ہو۔ Do you think household chores are magic? I do everything and you still blame me. الزوج: أنا لا أطلب الكثير، فقط شيء من النظام. انظري إلى هذه الغرفة. أنا لا أطلب الكثير، فقط شيء من النظام. انظري إلى هذه الغرفة. میں زیادہ نہیں مانگ رہا ہوں، بس کچھ سسٹم، اس کمرے کو دیکھو۔ I don't ask much, just some order. Look at this room. النظام: أنت ترمي ملابسك في كل مكان ولا تعلقها على المعلاق ولا تضعوها داخل الدولاب. النظام: أنت ترمي ملابسك في كل مكان ولا تعلقها على المعلاق ولا تضعوها داخل الدولاب. نظام: تم اپنے کپڑے ہر جگہ پھینک دیتے ہو، انہیں ہک پر نہیں لٹکاتے یا الماری کے اندر نہیں رکھتے۔ The system: you throw your clothes everywhere and do not hang them on the hook or put them inside the closet. الزوج: أنا أغادر المنزل على عجل. أنا أغادر المنزل على عجل. میں جلدی میں گھر سے نکلتا ہوں۔ I leave the house in a hurry. لا تهرب من مسؤوليتك ولا تراوغ. الزوجة: لا تهرب من مسؤوليتك ولا تراوغ. اپنی ذمہ داری سے نہ بھاگیں اور ٹال مٹول نہ کریں۔ Don't run away from your responsibility and don't evade. الزوج: لا أهرب بل أوضح. لا أهرب بل أوضح. میں بھاگ نہیں رہا بلکہ وضاحت کر رہا ہوں۔ I don't run away but explain. وأنا أعمل كخادمة في هذا البيت. الزوجة: وأنا
أعمل كخادمة في هذا البيت، اور میں اس گھر میں نوکرانی کی طرح کام کرتی ہوں. And I work as a maid in this house. الزوج: هذا غير معقول. أنت تتبعين أسلوب المبالغة في كل شيء. هذا غير معقول. أنت تتبعين أسلوب المبالغة في كل شيء. یہ ناانصافی ہے، تم ہر بات کو بڑھا چڑھا کر پیش کرتی ہو. That is unfair. You exaggerate everything. غير معقول. عليك أن تقوم بالتنظيف والطبخ ورعاية الأولاد والاعتناء بالحماة يوما واحدا وستعرف معنى التعب. غير معقول. عليك أن تقوم بالتنظيف والطبخ ورعاية الأولاد والاعتناء بالحماة يوما واحدا وستعرف معنى التعب. صرف ایک دن کے لیے صفائی، کھانا پکانے اور بچوں اور ساس کی دیکھ بھال کرنے کی کوشش کریں اور آپ سمجھ جائیں گے کہ تھکن کا کیا مطلب ہے. Try cleaning, cooking and taking care of the kids' mother-in-law for just one day and you will understand what exhaustion means. الزوج: حسنا، أعترف بأنني قد أقصر أحيانا. ماذا تريدين مني أن أفعل؟ حسنا، أعترف بأنني قد أقصر أحيانا. ماذا تريدين مني أن أفعل؟ ٹھیک ہے، میں مانتا ہوں کہ کبھی کبھی مجھ سے چوک ہو سکتی ہے. آپ مجھ سے کیا کروانا چاہتی ہیں؟ Fine, I admit that I might fall short sometimes. What do you want me to do? الزوجة: كل ما أريده هو قليل من التقدير والمساعدة. لن يضرك أن تغسل الأطباق أو ترتب غرفتك. كل ما أريده هو قليل من التقدير والمساعدة. لن يضرك أن تغسل الأطباق أو ترتب غرفتك. میں صرف ایک چھوٹی سی تعریف اور مدد چاہتی ہوں. برتن دھونے یا اپنے کمرے کو صاف کرنے سے آپ کو تکلیف نہیں ہوگی. All I want is a little appreciation and help. It wouldn't hurt you to wash the dishes or tidy up your room. الزوج: أنا موافق. سأبدأ من الغد. أنا موافق. سأبدأ من الغد. میں راضی ہوں، کل سے شروع کروں گا. I agreed. I will start from tomorrow. ولم لا من الآن. الزوجة: ولم لا من الآن. اور ابھی سے کیوں نہیں؟ And why not from now? الزوج يتنهد. حسنا، سأغسل الأواني. حسنا، سأغسل الأواني. أين السائل لغسل الأواني؟ أين السائل لغسل الأواني؟ آہ بھرتے ہوئے: ٹھیک ہے، میں برتن دھو لوں گا. برتن دھونے والا صابن کہاں ہے؟ Sighs: Okay, I will wash the dishes. Where is the dishwashing liquid? الزوجة: قد نفض. قد نفد. اذهب الآن لشرائه من البقالة. قد نفد. اذهب الآن لشرائه من البقالة. یہ ختم ہو گیا ہے، جاؤ اسے ابھی گروسری اسٹور سے خرید کر لاؤ. It is exhausted. Go and buy it from the grocery store now. الزوج: أنا حاضر يا حبيبتي. أنا حاضر يا حبيبتي. أنا حاضر يا حبيبتي. میں تیار ہوں میری پیاری. I'm ready my dear.